اور جو دوست تاریخ سے واقفیت رکھتے ہیں، یہاں پر عموماً تاریخ لکھوائی جاتی ہے۔ بہت ہی کم لوگ ایسے ہوتے ہیں جو تاریخ لکھتے ہیں۔ جو تاریخ لکھتے ہیں، ان میں بھی دو قسم کے لوگ پائے جاتے ہیں۔ ایک جن کو تاریخ کے زبان میں سبجیکٹو کہتے ہیں، دوسرے وہ جن کو آبجیکٹو کہتے ہیں۔ سبجیکٹو مینز کہ جانبدار، جانبداری سے مراد کہ تاریخ کو اپنے من پسند طریقے سے مروڑنا۔ مثال کے طور پر اگر کوئی تاریخی چیز ہے یا تاریخی قلعہ ہے، اور میں یہ جانتا ہوں کہ یہ تاریخی قلعہ کی جو جڑیں ہیں یا اس کا جو تعلق ہے وہ کس تہذیب سے ملتا ہے، میں خود سبجیکٹو بن کے زبردستی اس کو توڑ مروڑ کر اپنی ہی کمیونٹی یا اپنی ہی قبیلے سے منسلک کر دوں، تو اس کو ہم تاریخ کی زبان میں سبجیکٹیوٹی کہتے ہیں اور جانبدار تاریخ کہتے ہیں۔ گل حسن کلمتی کی جو لکھی گئی کتابیں ہیں، ان کو اگر آپ ڈیکنسٹرکٹ کر کے دیکھیں گے تو ان میں کالونیل کا چاپ تو ضرور آپ کو ملے گا، لیکن سبجیکٹیوٹی ان میں 0.001% بھی کہیں پر نہیں ہے۔ اور گل حسن کلمتی عملی طور پر میدان میں رہے ہیں۔ اے پی سی آل پارٹی کانفرنس کا معاملہ ہو یا دوسرے دھرنوں والے معاملات ہوں یا سیمینارز ہوں، پریس کلب ہوں، ہر جگہ وہ پیش پیش رہے ہیں۔ اور اس قدر وہ منظر عام پر رہے تھے کہ انہیں لیڈرشپ یا لیڈر بننے کا کوئی شوق نہیں تھا۔ وہ ایک عام ورکر کی طرح پارٹیسپیٹ کرتے تھے اور عام ورکر کی طرح وہ ہر کاموں میں حصہ لیتے تھے۔ اور یہی وجہ ہے کہ وہ ہر سیمینار، ہر فورم، عدالت میں علمی بنیادوں پر، حقائق پر مبنی اپنے دستاویزات جمع کرواتا تھا۔ اسی لیے ان پر اے ٹی سی کورٹ میں دہشت گردی کے 32 ایف آئی آریں کاٹی گئیں۔ اور جب ان پہ ایف آئی آریں کاٹی گئیں تو جو سندھ اسمبلی کے ممبران تھے، وہ خاموش تماشائی بنے رہے تھے، جو گل حسن کے موت پر کھڑے ہو کے بڑے بڑے بھاشن اسمبلی میں دے رہے ہیں۔ کیا ہی اچھا ہوتا اگر ان کی زندگی میں جب ان پہ ایف آئی آریں دہشت گردی کی کاٹی جا رہی تھیں تو یہ ایک مذمتی بیان اسمبلی کے فلور سے دیتے تو بھی قابل قبول تھا۔ اب میں حنیف دلمراد سے گزارش کرتا ہوں کہ وہ آئیں، اپنے خیالات کا اظہار کریں۔ منتواراں۔ تاسے آپ کہ وفا پرمائیت، دل بترکات ہمودا کہ دغا پرمائیت۔ گل حسن کلمتی ءِ یادا مروچگیں اے برجاہ داشتگیں دیوان مارا اے عہد و پیمانا پرمائیت کہ مارا وتی زند کہ استیں چطور گوازینگی ایں۔ مارا وتی یک عامیں زندے نا، مارا وتی یک خاصیں زندے چطور گوازینگی ایں۔ گل حسن کلمتیا تاریخ چطور نیریٹ کتا، گل حسن کلمتیا تاریخی آرکیالوجیکل سائٹ چطور چارتگاں، گل حسن کلمتیا تاریخی ہما کہ مخطوطات بیتگاں، آ چطور ونتگنت و آیاں چہ چے اخذ کتا، آئی ءِ یک وتی یک نقطہ ئے بیتگ، آئی ءَ وتی یک ہائپوتھیسزے آ کہ استیں پروف کنائینتا۔ باز وشیں گپے، وہدے کہ اولی رندا منا سما کپتگا، وہدے کہ سیاست، ادب، اے دنیا ءَ وہدے کہ گاماں آستے آستے ما ایر کنان اتیں، گڑا منا سما کپت کہ آئی ءَ یک کتابے نوشتہ کرتا، ایک رٹل شہر جی کہانی۔ گڑا ما واجہ ءِ گونا اپروچ کت، کتاب وہدے کہ ونت، کتاب وہدے کہ منا باز وشی سرا منا وشی تو باندا بیا، باندا ترا کتاب رسی۔ دومی روچ ءَ وہدے کہ ما اتکا منا کتاب داتی، منا وشی ما مروچی تئی گونا گپ نہ جناں، تو اشیا برو بوان، اشیا سرپد بو، پدا بیا نندے ترا گپ جنے۔ ما کتاب ونت، ہپتگے رند وہدے کہ واجہ ءِ گورا اتکاں، گڑا بازیں چیزے منا سکگ ءِ واسطہ رست۔ گل حسن یک استادے بھی بیتا، یک شفیقیں دوستے ہم بیتا، یک دلبریں دوستے بیتا۔ گل حسن ءِ دیم ءِ سرا مدام بچکندگ بیتا۔ گل حسن ءِ گورا تو شتگے، گل حسن ءَ کدی ہم آئی ءِ شخصیت ءِ توکا، آئی ءِ مزاج ءِ توکا نفاست بیتا۔ و ما یک دو رندا گل حسن ءَ ما گوشتا کہ ترا تاریخ دانے بئیگا چہ گیشتر ترا شاعر بئیگ لوٹتگا۔ پرچا کہ تئی ہما نفاست کہ استیں، آ کہ استیں شاعرانہ نفاست ایں۔ تئی چیزانا چارگ، مردمانی گونا ڈیل کنگ، مردمانی گورا نندگ، دیوان کنگ، اے یک آئی پہلوے بیت۔ دومی پہلو، گل حسن وہدے کہ 2014 ءَ انڈیجینس رائٹس الائنس ءِ بنیاد ایر کنگ بیتا، گڑا اے تحریک ءِ گونا سرکردہ مردم لیڈرشپ ءِ توکا و بیتا ہی بیتا، بلے یک عام ورکری ءِ صورتا ما گل حسن دیتا۔ یک ہما عام ورکری صورتا ما دیتا کہ اے کور، جنگل، گیابانا ما تیوکا ترتگیں موٹر سائیکل سرا یا گاڑی سرا۔ گل حسن یک کمیٹڈ مردمے بیتا، یک کمیٹمنٹ نامے بیتا۔ ما اے گوشاں کہ سیاست کنگا چہ پیسر اگر گل حسن ءِ وڑیں مردمانی نقش و قدم ءَ مردم بگریتیں، یا پرے مردم تاریخ ءَ بوانیت، پدا تاریخ ءَ نیریٹ بکاں، پدا تاریخ ءَ شواز بکاں، پدا آئی ءَ رند میدان ءَ ایر بکاں، آ جلوہ کہ آ پیش داریت، کس پیش داشت کت نہ کاں۔ پرچا کہ آ سیاسی کارکن اے حوالے ءَ سجنا چہ گیشتر تیار تریں، گیشتر سوبمندے کہ آ تاریخی بنیاداں وتی مردمانی پجا کاریت۔ گوربان ءِ اے دمگ، اے مئے تاریخی حوالہ گواہ انت۔ پیر پٹہ ءِ سجیں چوکنڈی مئے گپ ءِ گواہ انت، ملک توت ءِ قبرستان مئے گواہ انت، چوکنڈی ءِ نیشنل ہائی وے سجیں ادے چوکنڈی کہ است انت، ادے مردم ءِ انڈیجینیس مردم ءِ گواہ انت۔ اے یک انچیں خطہ ءِ، اے زرخیزیں خطہ ءِ بوتگ۔ رکمان گل پالاری نشتگ، مئے استادیں، مئے دوستیں، مئے شفیقیں سنگتیں، آئی ءَ آ وڑا چیز دیستگاں، شاید من بھی نہ دیستگاں، پرچا کہ آئی ءِ قریب ترینیں مردم بیتا۔ اے کوہ و جنگل گیابان ءَ ایشاں شتا شوہاز کتا پٹتگاں۔ آیا مروچیگیں ریسرچر وتی تنکہ ءَ چہ، وتی کسگ ءِ زراں چہ رو اے وڑے شوہاز کت کاں؟ اے کیپٹلسٹ، اے دنیا، اے مروچیگیں جو استیں یک گریڈی دنیا ءِ توکا باز ناممکن ایں۔ ایشی ءَ ہما عاشق کننت۔ گل حسن سرزمین ءِ گونا عشق کنوکیں مردمے بیتگ۔ آئی ءَ وتی سرزمین ءِ گونا عشق کتا، آئی ءَ وتی مردمانی گونا عشق کتا۔ ما باز جاگہ اے گپ آئی ءَ جتا، ما باز جاگہ مئے نیریشن ءَ آئی ءَ مخالفت کا، آئی ءَ گوشتا شما اے وڑا کہ تاریخ ءَ نیریٹ کنتا، اے وڑا نئے، شمارا وانگ ءِ ضرورت ایں۔ پلانا کتابا وانے، آ کتابا بچارے۔ نیش کہ مروچیگیں اے وڑیں مردم خوش نصیب، ہما مردم کہ آ اے وڑیں مردم، گل حسن کلمتی اے وڑیں مردمانا یاد کناں، گل حسن کلمتی اے وڑیں مردمانی نقش و قدم ءِ سرا رونتے۔ گل حسن مئے واسطہ مشعل راہ اے۔ گل حسن مارا باز وشی بیت، مارا سک باز خوشی بیت، مئے دل چہ گلا بال ایں کہ ما گل حسن ءِ وڑیں مردمی ہمراہ بیتگیں، ما گل حسن ءِ وڑیں مردمی گونا نشتہ محفل کتا، ما گل حسن مئے واسطہ مشعل راہ ایں، پمشکا کہ مئے جدوجہد کہ استیں، مئے یک قومی جدوجہدے، مئے اے خطہ یک قومی جدوجہدے، مئے اے خطہ ءِ مردمانی، ادے انڈیجینس مردمانی، چاہے کجام بھی زبان ءَ گپ جننتے، آیانی ادا مرک، زند، امید، تیوگیں زمین ءِ گونا وابستہ آں، آئی زمین ءِ واسطہ جدوجہد کنگ ءَ آں۔ دوست و براتاں، منی امبلیں براتاں، اے گپ سک دردی گپے، اے گپ ءِ منگ سک باز ضروری ایں۔ انچو کہ مئے سنگت بککا پیسرا اے گپ جتاں، انچو مئے واجہ کلمتی صاحب ءَ اے گپ جتاں، قادر بخش صاحب ءَ، مئے ادا وجود چی اے؟ اے گپ منگی ایں۔ مروچی تیوگے سینٹرل ایشیا، تیوگے ساؤتھ ایشیا ءِ مردمانی زور ساؤتھ ءِ توکا ایں۔ پرچا کہ ما اے ریجن ءِ توکا سندھ بلوچستان ءِ جو ساحلی پٹی ایں، اے ساؤتھ ریجن ایں، اے زرخیزیں ریجن ایں، اے تجارتی ریجن ایں۔ ادے وہدے کہ تو تیابا دست جنے، آودا ہوں رزق و روزی گت۔ ادے وہدے کہ تو آکا دست جنے، آ ہم زرخیزیں آکے۔ نہ اے مردم، نہ اے آیوکیں لشکر کہ استیں، نہ تی آکا پشگیجاں، نہ تی تیابا پشگیجاں۔ باید ہمشیں کہ تو تاریخی حوالے انچو یک مشت بیتگے۔ تاریخی حوالے بلوچ عشق ہمیشہ سندھ بیتا۔ بلوچ اگر عشق کتا بھی ہمیشہ سندھ ءِ گونا کتا، بلوچ مہر کتا بھی ہمیشہ سندھ ءِ گونا کتا۔ بلوچ آک ءِ مردم انت، بلوچ آک ءِ وفادار انت۔ تاریخ ءِ توکا انچیں انچیں مارا واقعات رسنتے، مارا انچیں عجیبیں واقعات رسنتے کہ آیاں ما گندیں، مئے دل گلا بال بیتیں۔ آ پمیشکا گوشنت، وہدے کہ جنگ کہ لگتا، وہدے کہ مردمانی سرا زہم کہ ترینگ بیتا، سر سستا ڈگارا کپتا، آ سستگیں سرا زمینا دپ جتا۔ مردماں گوشتا، اے مردماں دست مجنتاں کہ ایشاں آکے گونا ہمینچو مہرے کہ سستگیں سر زمینا دپ جنتے۔ دوست و امبل و دوست و براتاں، مئے یک سیاسی جدوجہدے، مئے سیاسی جدوجہد ءِ پشتا یک میچوریں انٹلیکچل، پولیٹیکل انٹلیکچلے دست مان انت۔ آ پولیٹیکل انٹلیکچل ءِ راہ مارا گل حسن کلمتی ءَ داتا، آ مارا پدگیری گل حسن کلمتی ءَ داتا۔ انچو بککا ءَ گپ جت، زیک تک کراچی ءِ بارے ءَ، بلکہ ما اے نزانتا کہ آ چیز ہم مئیگ انت، اے چیز ہم مئیگ انت، بلے کراچی ءِ بارے ءَ مروچی ما اے درائیں چیزاں زانیں کہ ادا تاریخی پس منظر کہ است انت مئیگ انت۔ کادو مکرانی سجنا چہ پیسر منا گل حسن کلمتی ءَ گوشتا کہ کادو مکرانی ءِ جاگہ کجام انت، اور آ کیسٹ کہ است انت منی جند ءَ گل حسن کلمتی ءَ گوشتا کہ برو ریمبو سینٹر ءَ چہ بگری بیا، جاگ اٹھا پاکستان، جاگ اٹھا انسان، سوری، سوری۔ نی اشے کہ اے وڑیں شخصیت، اے وڑیں مردم کہ است انت، آ مئے واسطہ مشعل راہ انت۔ پمیشکا مشعل راہ انت کہ محمد ہیکل ءِ وڑیں مردم مصر ءَ تحریک ءَ چست کننت۔ دگہ بلائیں بلائیں مردم، نجیب محفوظ ءِ وڑیں مردم، انٹلیکچوئل مردم بیتگ، آیاں تحریک چست کتا برتگ انت قوم دیما۔ اور یاد بکنے، اے وڑیں مردم ہی مرتگیں قوما ساہ مان کناں، آیانا آکسیجن دینت، شی تو زندگیں قومے ئے، برو دیما۔ تو انڈیجینیس ہے۔ میرے دوستو، چونکہ میں نے اپنی ماتی زبان میں بات کی، میرے بہت سارے دوست ادھر بیٹھے ہوئے ہیں۔ کلیم درانی صاحب، آپ بلوچی سمجھتے ہیں، you are the son of soil، آپ بھی سن آف سوائل ہیں۔ سارنگ صاحب، ہم اس سرزمین کے ساتھ، اس مٹی کے ساتھ ہمیں جو پدگیری کرنا ہے، ہمیں جس کے پیر پکڑنے ہیں، وہ گل حسن کلمتی ہے۔ اس کو ہم لیں گے، ہم آگے بڑھیں گے۔ لوگ جی ایم سید کو کیوں پڑھنا چاہتے ہیں؟ لوگ ابوالکلام آزاد کو کیوں پڑھتے ہیں؟ لوگ ابن رشد کو کیوں پڑھتے ہیں؟ لوگ الماوردی کو کیوں پڑھتے ہیں؟ لوگ الخوارزمی کو کیوں پڑھتے ہیں؟ جب دمالیں ڈلتی ہیں تو ان پر جب فتوے لگتے ہیں تو وہی ان کے لوگ آتے ہیں اور بتاتے ہیں کہ الخوارزمی نے ہی کہا تھا کہ یہ میوزک ہی، یہ آواز کی تانسین ہی، یہ آواز کی ردم ہی ہمیں روحانیت کے قریب لے جاتی ہے۔ وہی علم ہوتا ہے، وہی انٹلیکچوئل آپ کا گراؤنڈ ہوتا ہے جو چیزوں کے ساتھ آپ کا رشتہ جوڑتا ہے۔ دوستو، آج ہمارے ساتھ، ہم یہاں کے انڈیجینس لوگوں کے ساتھ، ہم یہاں کے لوگوں کے ساتھ اسرائیل جیسی کم ایٹروسٹیز نہیں ہو رہے ہیں۔ اسرائیل جیسے ہی خطرناک ترین ہمارے ساتھ ایٹروسٹیز ہو رہے ہیں۔ کیا ہمارے لوگ اتنے ہی ناقص لوگ ہیں؟ کیا ہمارے لوگ اتنے ہی اچھوت لوگ ہیں کہ آپ ہر جگہ خاردار باؤنڈریاں ایسے لگاتے ہیں کہ وہاں پر پرندوں، سانپ، بچھوؤں کو تک کا گزر نہیں ہوتا؟ دوستو، اس سوسائٹی کے اندر، اس سماج کے اندر ایک ایسی قوت ہے جو آپ کو اور خود کو ڈفرینشیٹ کرنا ہے۔ ہو سکتا ہے آگے اسی قانون کے تحت اگر ہم تاریخ کو نہیں سمجھیں، ہو سکتا ہے جیسے کہ 2023 کے تحت ہماری ساری زمینیں، یہاں کے لوکل لوگوں کی ہماری ساری زمینیں، ہم اس کے مالک نہیں ہیں۔ یہ بھی ہو سکتا ہے کہ آنے والے وقتوں میں ہم جن گھروں میں بیٹھے ہیں، ان کے مالک ہم نہیں ہیں۔ دوستو، ہم اس شعور کے ساتھ ہم اپنی آواز، اپنی سیاسی جدوجہد کو آگے بڑھائیں گے۔ منتوار۔